channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو۔ کیویں میکوں اڄ کھڑائے نے تے کیا وجہ ہے تے کیا چکر ہے؟ بس لالا، اے ساݙے جیڑھے نا ہک تے مینر دا اے برا حالات تھیندا ویندے۔ کیویں برا حالات ہے؟ اے برا حالات ایں تھیندا ویندے، موجے دے وچ ہݨ شوٹاں لائی ویندے۔ جی ہاں۔ ہݨ ساݙیاں شوٹاں رات ہی ݙو نویاں لڳ ڳن۔ جی ہاں۔ ٹھیک ہے نا، ہݨ ہیٹھلے شودے جیڑھے نا او رل ڳن، مثال ہے ہیٹھ تے پاݨی نہیں ویندا۔ جی ہاں۔ پیوݨ دا پاݨی نہیں ونڄݨ ݙیندے ساݙو، او ظالم لوک ہے۔ توں کیڑھی مینر تے؟ ایں میرݨ والی مینر دے اتے۔ توں میرݨ دا ہے؟ جی، جی۔ اچھا۔ ݙوجھا جیڑھا نا، جیڑھے شودے لوائی کھڑن چاول، او بالکل جیڑھا نا، شودے دے سک ڳن، برباد تھی ڳئے۔ اچھا۔ نہ مینر دی صفائی ہے، نہ ساݙی نہر دی صفائی ہے۔ جی۔ اساں جو آخر جیڑھا نا، اے ووٹ ݙتے تے پرچاں ݙیندے آئے، مثال ہے، انہاں وݙے وݙے لوکاں کوں۔ جی۔ آخر او ساݙے اوں ویلے تے جیڑھا نا، ٻہہ کے آندن، منتاں کریندن، زاریاں کریندن، پیشاب تے جو لڳا ونڄ، او ٻیٹھن۔ جی۔ جو بھئی پیشاب کر کے ول آسی تے اساں جیڑھا نا ایہو کریسوں، ایں کن ووٹ منگسوں۔ جی۔ اوندے بعد جیلے ایہو تھیندے تاں اے جیڑھا نا، جی۔ ہݨ ساݙا حالات نہیں ولا چیندے، ساݙی نے اے ٻچیں دی روزی ہے۔ جی۔ ٹھیک ہے نا، ہݨ ساݙے جیڑھے نا، اے ہݨ آ ݙٹھے، اے ہݨ اے موگا نویکلا ہے۔ جی۔ ایندے چ اے ایہو ہکو کیارا تھیا کھڑے اکرام خان دا۔ اچھا۔ ہݨ باقی پیچا ایندا کوئی نہیں۔ جی۔ ہݨ اساں ٻیٹھے ہیں تے اڄ حج دی ݙینہوار ہے، اڄ نہ تاں ہݨ چھٹی دی ݙینہوار ہے۔ جی۔ اساں آرام تے ٻہوں ہاں۔ جی۔ بہرحال جیڑھا نا، اے ہݨ اساں مجبوری کر آئے کھڑے ہیں۔ جی۔ جو اساں آہدے ہیں جو بھئی چلو اے کیارا تاں لا گھنوں، بس آپے ݙٹھا ویسی۔ تساں کیا علاقے دے سرداراں کوں ملے وے؟ اساں ملدے ہیں، ہݨ اتھاں ہے، ہر بندہ خان ہے۔ جی۔ جیکوں جو آہدے ہیں نا، جی۔ او آہدے جیڑھا نا، اساں ہݨ چکروں۔ جی۔ ہݨ چکر آݨ دا مقصد ایہو ہے جو ہݨ ݙیکھ اڳلی رات ہی انہوں ایں کن لڳی ہے، سیم والے نالے کن لڳی ہے۔ اڄ جیڑھا نا ݙیکھ ہݨ اتھاں لڳی پئی ہے، ڈیلائی مورچے کن لڳی پئی ہے۔ جی۔ ہݨ ہر بندہ جو شوٹ لاوے ویندا تے موگیاں چ سٹے ویندا۔ جی۔ بس اساں تاں ڳل ڳیوسے۔ ہاں ٹھیک۔ ہاں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے سائیں؟ رمضان خیر ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ اللہ پاک خوش رکھے۔ جیڑھے مینر دے زمیندار ہیں۔ اچھا۔ جݙݨ دی نہر چلی ہے، کݨکاں والا پاݨی جیڑھا لایا سے، لایا سے، اساں حالے تئیں نہیں لایا۔ اچھا۔ ساݙے زمیناں ساریاں ایویں پئین تھیاں۔ جی۔ تے کوئی اپیل ہے انہاں کوں، ساݙے اپݨے ممبراں کوں، انہاں کوں ساݙے نال حمایت کرن، پاݨی آنن۔ جی۔ غریب بندے ہیں، ساݙی طبیعت روزگار وی کائنی۔ جی۔ تازی مزوری ہے یا۔ جی۔ ایہو انہاں کوں پیغام ݙیندے ہیں، ساݙی چڑی مینر کوں چلاون۔ جی۔ چڑی والے لوکاں کوں کوئی اپیل کرن بھئی ہیٹھ تے پاݨی آوݨ ݙیو۔ اچھا، کیا چڑے والی مینر بند ہے؟ کیا وجہ ہے؟ پاݨی نہیں آندا؟ اڳوں اڑاں ہن، کیا اے وجہ ہے؟ اڑاں تاں ہوسن، ضرور ہوسن، ساݙے تے پاݨی آوݨ نہیں ݙیندے۔ اچھا۔ اساں تاں ݙٹھا ہی نہیں پاݨی کوں۔ مونگی وہی سے، او تھیں سک ڳئی۔ اتنا پاݨی وی نہیں آیا۔ میرے دوستو، جیویں ݙیہدے پئے وے، چڑا مینر، میرݨ مینر والے لوک پریشان ہن۔ حق بݨدے حکمران جیڑھے ساݙے ذمہ دار ہن، ڈی سی، ایس پی، تاں ایندے تے ایکشن گھدا ونڄے۔ اے لوک ٻہوں زیادہ پریشان ہن۔ اڳے وی تہاݙے سامݨے ایں چڑا مینر تے، میرݨ مینر تے کئی دفعہ لڑائیاں تھئن، تاں اے سارے لوک مجبور ہن، تاں انہاں the help کیتی ونڄے اور مکمل جتنے واپڈا دن یا سی آر بی سی دن، ایں چشمہ رائٹ بینک کنال دے جتنے نالے ہن، انہاں دے جتنے اڑاں ہن یا جتنے ٹھوکراں ہن، ایندے تے جتنے افسر تنخواہیں کھاندے پئن، او آ کے نگرانی کرن، تاں اڳلے لوکاں تک پاݨی پہنچ ویسی پیوݨ تک۔ ٹھیک ہے بھائی، کوئی ڳالھ آکھݨا چاہسو؟ شکریہ، خدا حافظ۔